ያዕቁብ አሁን የዩሱፍ አባት ያዕቁብ ናቸው። የዩሱፍ አያት ኢስሐቅ ናቸው። የዩሱፍ ቅድመ አያት ነብዩላህ ኢብራሂም ናቸው። አያትና ቅድመ አያት አሁን አብ ሆነው መጡ። ዙበታ አባቶቼ ብሎ ተቀለላቸው። ሚለተ አጅዳዲ ማለት ነው። ሚለተ አባይ ማለት ሚለተ አጅዳዲ በአያት ሲጋ ነው። ወዋሊዲ የያዕቁብ አባቴ የአያቴ የኢስሐቅ እና ቅድመ አያቴ የኢብራሂም وإسحاق ويعقوب عليهم السلام النزلنا أجداد ميلاتشو لأن إبراهيم وإسحاق كانا من أجداد يوسف أجداد ناتشو آياتوش ناتشو يعقوب السا والده ولا جبان ناتشو أهون الزبوت علي آياتم أقوتم آب تبلوال هلات سوستينيو أقوتنو آيات نبر استولينو أقوت نو كما قال في قوله تعالى أم كنتم شهداء إذا حضر يعقوب الموت نبي الله يعقوب سيموت نبراتشون عندي تناززون النزازي سنقرنا الله إذ قال لبنيه للجوش بلو على يعقوب عليه السلام ما تعبدون من بعدي كان يبوها لا من تعمل كالاتشو من دينهم من تعمل كتبلو علاتشو قالوا نعبد إلهك وإله أبائك إبراهيم وإسماعيل وإسحاق قالوها نعبد إلهك يا أنت أملاك وإله أبائك يا أباتوچين أملاك إبراهيم وإسماعيل وإسحاق شوف إله واحد ينالو ونحن له مسلمون أي أجدادك